پارا ٿا پون پارا. سيء گهڻا ٿي ويا آهن. پر سال لالن ڪو گڊا وڌا ها، مورن جهڙا گڊا ها. الائي ڪاڏي گار ٿي ويا. هاڻي ته وٺي به ڪونه سگهندس. هر شيء کي باهه لڳي وئي آهي. مهانگ ته ايڏي اچي وئي آهي. لالا به چون ٿا ته اسان پنجين سئين کان گهٽ ڪا شيء ڏيون ئي نه. مان هي اڳلا پراڻا نه پائيندومانء. ڦاٽل آهن سڄا. تنهنجي وات ۾ پيء وانگي ڇڙي مان سان دعويٰ ڪا زبان آهي. چپ ڪري همرڪ ڪر. موڪلان ڄاڻ دنگ ٿيائي، مسيون پادر آڻندائي. ڀلي ڀلي مان نه لکندومين. مان کي نوان لٽا به وٺي ڏي، مان کي نئون سوٽر به وٺي ڏي. جائي سادو آن ڇا؟ ڪن مان کي ٿو کچائين. گهر جا حالات تنهنجي سامهون هن. رات کان کائڻ کان اٽو ناهي ته توکي اهو ناهي. مان کي سوٽر وٺي ڏيو، لٽا وٺي ڏيو. چوت هڪڙو. مان جي سڀني دوستن وٽ کاڌل صوف واري موبائل به آ ۽ وري نوان نوان لٽا پائيندا آهن روز روز. ابا انهن جي جتي ۾ اسان جو پير نه پوندو. مان زوري به وجهندم پنهنجو پير انهن جي جتي ۾. زوري پادر ۾ پير وجهندين نه ته اهو ئي پادر وري مان توکي هڻندم. امان تون مان سان صفا به پيار ناهي ڪندي نه. ماڻهن جون مائرون انهن سان الاهي پيار ڪنديون آهن. سڄو ڏينهن اڀي پير تان جي هن ٽنڊوالي ۾ لڳي پئي آهيان. اڃا منوتي ناهي. اڃا ڪهڙو ڪنو مليانء. سدائين بس گاريون ۽ بجا ڏيندي آن، ڪڏهن پيار سان ڳالهائيندي آهين تون؟ آئي ابا واري ٻولي توهان کي سمجهه ۾ اچي ڪونه ٿي، پوء مان وارو جسو به اهو ٿي پيو آ. چاچي هي وٺ چانهه ڍڪ، سيء وڌي ويا آهن، پيء. سڄي رات الله جي لسڪي لسڪي ستي آهيان، ته آئين سار سنڀال لهڻ. هن مهل چانهه جو ڪوپ ڏئي مان تي وڏو ٿورو ٿي ڪري، سيء ٿي گهٽائي مان جو معتبر. ٿلهي ۾ ٿلهي سوڙ تو وٽ آ، اڃا مان توکان ڇا ڪيان؟ سج لٿي جو چيومانء ته جڏهن چلهه تون واندي ٿئين ته اهي ٻه ٽي ٽانڊا کڻي مان جي کٽ جي هيٺون رکجانء ته تون رکيا؟ قربان مان کي جهليو، چي سياري جي وڏي رات آ، امان هي ڪراڙي، خبر نه پوندس، ٽانڊو هيڏي هوڏي ٿيو، لڳي جو باهه ته پوء اسان ته هونداسين پنهنجي ڪوٺين ۾، پوء ڪيئن خبر پوندي؟ تيلهون مان نه رکيا. ڪوٺي اصلي ماواري کي باهه ٿي لڳي. توهان رکو ٿا، ات باهه نٿي لڳي، باقي مان رکندس ته الائي ڇا کان ڇا ٿي ويندو. اونئين چئو ته دل ڪڍندي نه اٿئو. چاچي توکان جيترو به ڪندس نه، تنهنجي مان سان نه لڳندي. کڻ هاڻي پيئين ته پيء نه ته تنهنجي مرضي آ. سڄي رات پاري ۾ موئي آهيان، اڃا ماڏي منهن آ، تائين ته رتوبت اهي، جو توهان کي خبر نٿي پئي سيء جي. مان ته ڪراڙي زائف آهيان نه، مان کي ته سيء وٺي ٿو نه. هاڻي معنيٰ توکي ٻي ڀي سوڙ ڏيان. ڏيو نه ڏيو مرضي جون مالڪياڻيون آهيو، مان ته ٿيس گهر ۾ واڌارو ڀاتي. ايترڙي ڳالهه کان ايترو ڳالهائي وئين چاچي. سڌو سڌو چوين ها ته مان کي هڪڙي ٻي ڀي سوڙ ڏيو، مان توکي نه ڏيان ها. مان جڏهن هر شيء پنهنجي وات سان پاڻ چوان، باقي توهان ڪهڙي ڪم جون آهيو. مان پنهنجي سس کي هر شيء ڏيندي هيس. او هر شيء جيڪا ٿيندي هئي نه اها اڳيون آڻي رکندي هئي مانس. پوء جيڪا کنيئي جيڪا ڇڏيئي. جيڪا ڇڏيندي هئي اها اسان کڻندا هئاسين. تهان ۾ آهي اهو لالڻ؟ ڳالهايون ٿا ته تهان چڙو ٿيون پيون، پوء ڪاڏي وڃون؟ سڪي او سڪي، شاهه لا ڪري، خوشيا نه ڪري. حال تنهنجي سامهون آهن، پڇين ڇا ٿي؟ ها ڏسان ٿي ڪري، جيئن مينهن کي ڳوڻي ٻڌبي آهي نه پاري ۾ ڪري، تون به پاڻ کي ائين ويڙهيون ويٺي آ ڪري. هي ته ڏس گهڻا ٿي، مان مينهن آهيان، باقي تون چڱي جوئي آن، سانڊري مهانڊري، مينهن ته تون آن، ڪمي بڻا ڪمي. او چري مان مذاق مشڪري ٿي ڪيانء ڪري، تون ته هر ڳالهه ۾ سيريس ٿي ٿي وڃين ڪري، ڇا ڪيانء ڪري. ٻوٿ به مشڪري وارو ٿي نه، مشڪري ڪرڻ هلي آ معتبر. ٻوٿ جي ڳالهه نه ڪندي ڪر، ٻوٿ منهنجو ماشاءالله آهي ڪري، جو ايڪ بار ديکتا هي نه ڪري، وو بار بار ديکنا چاهتا هي ڪري. ٻڏي مرون اسان پو، ٻڏي نه مر ڪري، پاڻي ٿڌو ٿي ڪري، جهيڏ وري اڌ رنگ ڪري. ٻيو ڪو معنيٰ سولو طريقو ڏس ڪري، جنهن ۾ معنيٰ توکي تڪليف به نه اچي ڪري ۽ ساهه به پرواز ٿي وڃي ڪري. جائي ساڌي آن، اڄ مڃيومانء. سڄي دنيا جا چريا لل مويا هوندا نه، پوء تون هڪڙي پيدا ٿي هوندينء. سادو مان کي نه چئو ڪري، نه ته مان پنهنجي اصلي رڳ تي اينديمانء ڪري. خبر آهي تنهنجي جيڪو تون ملڪ فتح ڪري ايندينء. سڀ ڳالهيون ڇڏ ڪري، مان کي هن ٻاچڪي ۾ اهي ڪوئلن جا ڪڻا ته وجهي ڏي ڪري. اسان ڪهڙا بنڊ ٻاريندا آهيون جو اسان وٽ ڪوئلا ٿيندا، اسان ڇيڻا ٻاريندا آهيون. ڇيڻن مان ڪوئلا نه ٿيندا آهن ڇا ڪري؟ عقل جي سڄي ڇيڻن مان خاڪ ٿيندي آ. هل ڀلا خاڪ ئي ڏي ڪري. اها خاڪ به اسان ٿانون کان رکي آ. ٿانو ملينديون آهيون نه خاڪ سان. باقي ڇا اٿو ڪري؟ سڃا ٽرڙئون ڪري. اٿ ته هڻائين ها پادر. اسان سڃا بکيا آهيون باقي هيء رئيس زادي آ. ها الحمدلله مان امير آهيان ڪري. تو وانگر آهيان بکي بدحال ڪري. پم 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 ڪڪ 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 ڪڪ. ڇا جو لڙ آ اهو؟ ڇا جو آواز آ؟ هي ته وٺ بيغيرت، اهو تون ٿو آواز ڪرين؟ مان چيو ڪو ماڻهو ميو آ، ڪو لڙ لڳو پيو آ، ڪو جهيڙو ٿيو آ. اسان اڳي دل جا مريض، وري تون اهي آواز ڪر. ڏاڏي معشوقا تون ته صفا ڊڄڻي مهتي آن، مان ٻار به توکي ماري ويم. وڏو ڪو دلو آن. سڪينه جو پٽ آن نه؟ نه مان پنهنجي بابي جو آهيان، امان جو نه. پيء جو پٽ ته تون آهين، پيء ٽوئي مون ڪڍيو ٿي ڇا؟ ماء جو نانء ٿي پڇانء نه؟ نه مان پنهنجي بابي جو آهيان، امان جو نه. بابي پاڻ ته نه ڄڻيو هوندو نه، ماء ئي ڄڻيو هوندوئي نه. سڪينه ٿي نه ماء جو نالو. ها ها اها ئي آ مانجي ماء. سڪينه ته تون ٿي چوينس نه، سڄو ڳوٺ سڪي سڪي چوندو اٿس. مان ته سڄو نالو وٺانس، پوء ٻيا جيڪو به ڪنس. تون به سڪي سڪي چوندي آهينس، اڄ وري توکي الائي ڪيئن سڪينه ياد پئي آ. ٽر اتو شيطان، وڃي ماء جي ڪنن ۾ پوپريون وڄائي. ٽر، شاباس، هل، هل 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 جلدي ڪر. تنهنجي وات ۾ پيء وانگي ڇڙي زبان ئي مان سان دعويٰ ڪرڻ ڪاهي، چپ ڪري پنهنجو هوم ورڪ ڪر ته وري ڪرايان هن اسڪول مان بند. تنهنجي وات ۾ پيء وانگي ڇڙي مان سان دعويٰ ڪا زبان آهي، چپ ڪري هوم ورڪ ڪر موڪلان ڄاڻ دنگ ٿيائي، مسيون پادر آڻندائي. مانجي سڀني دوستن وٽ کاڌل صوف واري موبائل به آ. مانجي سڀني دوستن وٽ کاڌل صوف واري موبائل به آ ۽ وري نوان نوان لٽا پائيندا آهن روز روز. چاچي هي وٺ چانهه ڍڪ، سيء وڌي ويا آهن، پيء. نصري! چارجر ڏيان چارجر. سڄي رات مان پاري ۾ موئي آهيان، اڃا ماڏي منهن آ. سڄي رات مان پاري ۾ موئي آهيان، اڃا ماڏي منهن آ. جواڻيون آهيو نه، توهان کي حالي خبر نٿي پئي. توهان جي رتو بت اڃا معنيٰ گرم آ. جڏهن مانجي عمر ۾ پڳؤ نه، ڪراڙيون شو،